سلام طعناني هبلنا خبركم من خبركن تخطاتت المدبنا لوم سولس شوعات تقنبت كل تشعين 24 أبز في النو صمنا مد سبورت نعوت إرتراوين أتليتات أبستفلالي هاجراتن وددراتن نمزركح أوانيو التبل سنداويت فيلم بنيام قرماي أب سينماتات أوروبا كمون نمبل 200 شوعاتن وددر جراند تور جيرو دي إيطاليا خن ملكاتنا نمكتالكم بخبرنا عدم أبز حلف سالستي أبستخايدة وددرات أتلتيكس إيرتراوين أتليتات عوتات تقونات إفهم ود 3 شوعاتن عمت إيرتراوي أتليت كبرو مولد ميكائيل بسنبت حموش جنبت أب سويسرلاند أبستقبرة وددر ماراثون جنيف قدما بموصا سمون سم هاجرون أبز اسميلو نترحكات بخل 9 دقائق 50 شوعاتن كاليتاتن عميمو تانزانياوي يوسفات جوشوا ب26 كاليتات كينياوي مارتين تشيريوت باستات كل دقائق دحيروم كالأين سالسين ترتات سريعهم أبزود درس تساتف إرتراوين أتليتات بيترو مامون أبراهام مدهانين بوغنهم شادشاين 70 ترتاب محاز مسك قداموت 10 بلوصات تساتف تاتيوم أتليت كبروم أبز حلف مودة ورحية كاتيتون أبز بانيا أبس سلاسل وددر ماراثون بي كاستيلون بغل 9 شوعات دقائق 25 كاليتاتن قداماي بموصا كم التعوته نايك 4 أوان تذكرويو إيرتراوي سويسرلانداوي تادس أبراهام بشنخو بغدمت مال سنبتا وددر فرق ماراثون جنيف نخل مقدادمتو ندحري ترحرحو بزيت قطاطي أمزازم مسمر بمبصح عود كوينو أولمبيكاوي تادسة نتوددر بحد ساعتن كل دقائق 15 كاليتاتن تفتصمو كخونن كلو ب24 كاليتاس تفنتته كينياوي أتليت كيفن كيبيت كالاي كاب تادسة بأستات حد دقيق استرفة كال كينياوي نيكولاس كيبتشوركر سالساي درجة إيرتراوي سلومون كيدانا دما 5 درجة حيزوم ودرب عن حدا عمد تادسة قد مخل التوارح أب سبانيا بستخايدة مبل 46 وددر ماراثون زوريك بارسيلوناون نتقد الدم بخل 9 5 دقائق حدا خالئتن قدما يكون بمفتسام نايت مودا دربوتا كبروسن بحموش كالئتات كمون أول حمس كرم كل التشحين إسران سلستن أو وددر ماراثون برلين زمزقبو نايقزار أسون هاجر سويسرلاندن كبروسن ماراثون بتشعة كالئتات كم السبرو زذكاريو إذا أوددر أولمبيكس ريو كل تشحن 16 كمون أولمبيكس طوكيو كل تشحن إسران تقدادي مزنبر أتليت أب كل تشحن إسران سلستن أوددر ماراثون زوريك بارسيلونا بغل 9 6 دقائق 43 كاليتاتن شاي درجة دحر محازو درو أب أولمبيكس باريس كل تشحن إسران 4 زكا فلو تكيت ونينو يركب أب تمساسل علت أب حبرات منقصات أمريكا بستسلاسل وددر فرق ماراثون بيتسبورغ إيرتراوي أمانويل مبل سالساي درجة حيزو تخفالي بوديوم نموخان بغيعو أب توددر كيناو أتليت ويسلي كيبتون بحد ساعات 1 دقيقة 30 كالتن كاليتاتن قدما يعود كخونن كلو بالعل 3 دقائق زدحرة ودهاجرو كانت تشسرك كالأي ب4 دقائق زدونغوي أمانويل مسل دما سالساي وصيوم This is my moment وي أوانيو زرقستا نتاريخ إيرتراو تقدادماي بالجماوي تولو تورتي من تقماشوانتي بنيام قرماي اتزنتو سنداويت فيلم بسنبت حدو قنبت أبابات سينماتات إيروبا نتعذبتي كفت غينا بيارتيز تبهله بالجماوي مع كان زينا نزعم الكتونا يزرقو حط عستو ترقم كتسئلنا نغربالكم This is my moment وي أوانيو زرقستا نقع زي هوت عبيت قددم مشكلتا إرتراو بنيام قرماي اتترخ سنداويت فيلم كابس حلفة بحت قنبت جميرة عبستفل عليها عبيات السينما عالمنا نبتعذبتي قريبا لا نزا سنداويت فيلم زدالوه بالجماوي ليفن كورت هاوتس نبينيام فلما أبقل التشحن 10 شمونتن أبرواندا بستخايدة وددر شامبيون قددم مشكلتا أو غرافريكا جونيور تقدادمتيو تعذيبو ببقعتون وصيتون سلستمست أدما أبزغت القعزو بكاميرا كسعبو زخيل انتدأ خوينو حتى قريب له فقار سلزرخ بخاء سعيبوس إنه زا وانيو زبلار استستوهبا أزنتاويت فيلم كتسند كيلا أبز مسات زانتا كاندت أباي ويقت أبهري بغل التميازيا كل التشح أبس مرار السكتما مبرق أفريقاويت هاجري إرتراس تولد بينام قرمايو ببشكلتا عبور زخونا بقو غنا أمنوس أدميو كم هياب مكادادميت بشكلتا خبر كتول خلو ودو بزابع تغلت من كوركور تاريخ صرح مخانو بفتصم أي قمتن
ቢንያም ኣብ 2022 ፈላሚ ጸሊም ኣፍሪቃዊ ዕዉት ዓቢ ውድድር ክላሲክ ጆን ኦቨልገን ንምዃን በቂዑ ኣብ ዓለም ብቕጽበት ውሩይ ኮይኑ ዝሓለፈ ዓመት መጽሔት ኒውስ ኣፍሪካን መጋዝን ዝርዝር ኣስማት 100 ኣፍሪቃውያን ጸለውቲ ዓመተ 2023 ኣብ ዘርግሓትሉ ንቢንያም ምዞም ጸለውቲ ሰባት ጠቒሳቶ ኣፍራይ ፊልም ሊቨን ኮርትሃውትስ ካብ ፈለማ ካብቲ ቢንያም ኣብ ሃገሩን ኣብ ኤውሮጳ ፈተነታት ኣብ ዘካይደሉ ዝነበረ እዋንን ዝተጎናጸፎ ዓወታት ጀሚሩ ክሳብ ኣብቲ ዝበረኸ ጽፍሒ ዝሓፈሶ ታሪኽ ዓወታት ንኹሉ ጉዕዞ ዓወታት ክቐርጾ ክኢል እዩ ብጀካዝን ውልቃዊ ህይወቱ ብምክትታል እውን እቲ ብተዛማዲ መንእሰይ ዝኾነ ብኡ ንዓለም ለኻዊ ተፈላጥነት ቢንያም ዝኸፈሎ ዋጋን መስዋዕትን ክርዳእ ክኢሉ 4 ቀንዲ ፍጻሜታት ንምእማኑ ዝሕብት ታሪኽ ህይወት ቢንያም ግርማይ ከም ዝስዕብ ክጥቀስ ይከኣል። ፈላሚ ናይ እንዳሻህር ክብ ከተማ ኪጋሊ ሩዋንዳ 2018 ዓመተ ምህረት ኣብ 2018 ዓመተ ምህረት ወዲ 17 ዓመት ቢንያም ኣብ ሩዋንዳ ኣብ ዝተሰላሰለ ውድድር ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ኣህጉር ኣፍሪቃ ጁንየር ንምክፋል ንፈለማ እዋን ካብ ሃገሩ ኤርትራ ወፂኡ ምስ ገለ ደቂ ሃገሩ ኮይኑ ቡን ክሰቲ ቤት ሻሂ እናናደየ እንከሎ ብኣጋጣሚ ምስ ሓደ ነቲ ዓዲ ጽቡቕ ገይሩ ዝፈልጦ ቤልጅማዊ ተራኸበ ብድሕሪኡ ቶም ተቐዳደምቲ ነዚ ሊቨን ኮርትሃውትስ ዝስሙ ቤልጅማዊ ነቲ ውድድር ኣዕሪፎምሉ ብዝነበሩ ቦታ ኮይኑ ክከታተሎ ዕድመ ቕረቡሉ ሊቨን ኮርትሃውትስ ንቢንያም ክቀዳደም ምስ ተዓዘቦ ንዒንቱ ከኣምንና ኣይከኣለን ምኽንያቱ እዚ መንእሰይ ኣብ ኩሉ እቲ ዝተቐዳደመሉ ውድድራት ማለት ኣብ ናይ ጽርግያ ቅድድም ኣብ ቅድድም ክሮኖሜተር ውልቂ ከምኡውን ጋንታ ዕዉት ኮይኑ ወፀ በዚ ውፅኢት ዝተደነቐ ኮርትሃውትስ ዝስዕብ ቅያታት ናይ ዝኽኢላ ሽኳ ዝኾነ ኤርትራዊ ብፊልም መልክዕ ክስንዶ ዝኽእል እንተደኣ ኮይኑ ሓተተ ምስ ወለዲ ቢንያም ብድሕሪ ምልዛቡ ድማ ቀጠልያ መብራህቲ ተወልዓሉ ኣብ ኩሉ ቦታታት ኣሰር ዝተስፉ ተቐዳዳማይ ክስዕብ ይኽእል እዩ ኣብ ከምዚ ዝበለ ኣጋጣሚ ድማ ቢንያም ሓደ መዓልቲ ኣብ ኤውሮጳ ምናልባት እውን መን ይፈልጥ ኣብ ቱር ዲ ፍራንስ ናይ ምውድዳር ሕልሙ ሃለፍታ ኮይኑ ክተርፍ ከም ዘይብሉ ተገንዘበ ጽምዋ ኤግል ስዊዘርላንድ 2020 ዓመተ ምህረት ቢንያም ኣብ ኣፍሪቃ ዝተጎናጸፎ ዓወታት ኣብ ኤውሮጳ ኣቐልቦ ከይሰረቐ ኣይተረፈን ኣህጉራዊ ማሕበር ቅድድም ብሽክለታ ዓለም ወይ ከዓ UCI ኣብ ስዊዘርላንድ ኣብ ዝርከብ ማእከል መሰልጠኒ ቅድድም ብሽክለታ ንዝተወሰነ እዋን ትምህርቲ ንኽቐስምን ንኽለማመድን ዕድል ፈጠረሉ ስድሩኡን ፈተውቱን ሓዲጉ ድማ ናብ ሓድሽ ፈታኒ ህይወት ተደርገመ እንተኾነ ብድሕሪኡ ሕማም ኮሮና ኣብ መላእ ዓለም ኣስፋሕፊሑ ንቅድድም ብሽክለታ ሓዊስካ ዓለም ብምልእታ ኩላ ኣብ ደውታ ኣተወት ኩሉ በረራታት ብምስራዙ ናብ ዓድኻ ክትምለሰሉ ወይ ክትገሸሉ ትኽእል መንገዲ የለን ተስፉ መንእሰይ ቢንያም ንብሕቱ ኮይኑ ኣብ ክፍሉ ዕንክሊል ይብል ኣብ መወዳእትኡ ምስ ጋንታ ደልኮ ዝተሓተ ውዕል ረኺቡ እኳ እንተነበረ እታ ጋንታ ፋይናንሳዊ ዓቕሚ ሲና ስለ ዝጠፈሸት ግን መጻኢ ዕድል ቢንያም ኣብ ሃዋህው ጠልጠል በለ ዝገሃድ ዝነበረ ሕልሙ ናብ ኣባህራሪ ሕልሚ ዝቕየር ዘሎ መሰለ ቆፀራ ምስ ታሪኽ ቤፈልኸመ ቤልጅም 27 መጋቢት 2022 ኣብ ከም ዝህሞት ካልእ ተስፋ ዝህብ መድሕን ተፈጥረ እቲ ድሕነት ካብ ፈረንሳዊት ቤልጅማዊት ፕሮፌሽናል ጋንታ ኢንተርማርሼ ዋንቲ ጎበርቲ መጺኡ ኣብ ሒደት ውድድራት ኣስተውዒልናሉን ኣለሊናዩንና ይብል ካብ ፈለማ ኣብ ልዕሊ ቢንያም እምነት ዘሕደረ ዳይሬክተር ስፖርት እታ ጋንታ ሄለር ቫንደር ሹረን ኣብ ኣዝዩ ዝበረኸ ደረጃ ዝበጽሕ ናይ ፈለማ ጸሊም ሕብሪ ቆርበት ዘለዎ ተቐዳዳማይ ክኸውን ከም ዝኽእል ድማ ሓሲበ ብምባል ድማ ይውስኽ እዚ ይኹን እምበር ዋላ እውን እኹል ተመክሮ ዘለዎ ቫንደር ሹረን ዕቤት ቢንያም ኣብ ቅድድም ብሽክለታ ክሳብ ክንዲ ዝቕልጡፍ ክኸውን ኢሉ ኣይገመተን ኣብ ውሽጢ 6 ወርሒ ጥራይ ቢንያም ኣብ መስርዕ ቅድድም ጀንቨልገን ተሰለፈ ምስኡ ምስ ዝሃደሙ 3 ተቐዳደምቲው ንቐዳማይ ደረጃ ተቓሊሱ ድሬስ ቫን ገስተል ጃስፐር ስቲቨንስን ክሪስቶፍ ላፖርተን እዮም እቶም መጻረርቲ ኮይኖም ምስኡ ኣብ መዛዘም ዝበጽሑ ቀለልቲ ተቐዳደምቲ ይኮኑን ነቲ ፀወታ ብቐጥታ ካብ ዝትንትኑ ዝጽብጽቡን ዝነበሩ ክኢላታት ካርል ቬንቭከርክ ቢንያም ኣሰር መንኮርኮር ብሽክለታ ጃስፐር ስቲቨን ሒዙሎ በለ ብጻዩ ጆሴ ደኮዋር ድማ ሕሰብዎሞ ኢሉ መለሰ ቢንያም ተዓወተ ኣብ ቃና ድምጾም ግን ኣብ ተኣምራት ከምዘይ ኣምኑ ትርዳእ
ሊቨንኮርት ሃውትስ ዓባይ ጉጅለ ከይተርክቦም ሰጊአን ነይረምበር ነቶም ምስኡ ዝነበሩ ሰለስተ ተቐዳደምቲ ኣብ ሽኳ ከም ዝስዕሮም ርግፀኛ ነይረ ብምባል ንድሕሪት ተመሊሱ ይዝክር ንሱ ምስ ቢንያም ዝመስረቶ ዕርክነት ኣብ ዝቐጸለ ዓመታት ኣዝዩ ደልዲሉ እዩ ቢንያም ባዕሉ ቤተሰብ እዩ ዕርክነትና ጥቡቕ ይብል ክሳብ ሕጂ ዳርጋ መዓልታዊዮም ሕድሕድ ዘዕልሎ ንግስቲ ፍጻሜ ውድድር ሹካን ሓደጋ መኽደኒ ሻምፓኝን ጀሲ ኢጣልያ 17 ጉንበት 2022 ካብ መዓልቲ ናብ መዓልቲ ዓለም ንቢንያም ግርማይ ዝተፈለየት ካልእ ትመስል ኣብታ ምሸት እቲኣ ኣብ ሞባይል ቴሌፎኑ 6,000 ዝበጽሕ መልእኽቲ ተቐቢሉ ኣብታ ብቕድድም ብሽክለታ ጽልልቲ ዝኾነት ሃገሩ ከም ኣምላኽ እዩ ኣብ ጋንቱ ሒዝዎ ዝነበረ ደረጃ እውን ተለዊጡ እዩ ላዕለዋይ ሓላፊ ክለብ ኢንተርማርሼ ጎበርት ጆን ፍራንሷ ቡግላኽ ንቢንያም ኣብ ጋንታና ብቑዕ መራሕን ኣብ ውድድር ክላሲክ ፍለሚሽ ዝተዓወተ ናይ መጀመርታ ጸሊም ኣፍሪቃውን እዩ ብሓጺሩ ናይ ዓውዲ ቅድድም ብሽክለታ ታይገር ውድስ ብምባል ምስቲ ኣብ ፀወታ ጎልፍ ናይ ኩሉ እዋን ዝበለጸ ተጻዋታይ ዓለም ምዃኑ ዝእመነሉ ኣሜሪካዊ የመሳስሎ ሓደ መራሒ ብቐንዱ ሓደ ነገር ጥራዩ ትጽቢት ዝግበረሉ ንሱ ድማ ዓወት እዩ ኣብ ተመሳሳሊ ዓመት ቢንያም ኣብ ጂሮ ዲ ኢጣልያ ተሳቲፉ ኣብ 10ይ መድረኽ ኣብ ፔስካራ ጀሚሩ ኣብ ጀሲ ዝበጽሐ 10ይ መድረኽ ብእኩብ ውድድር ሹካ ተዛዚሙ ንዓወት ዝለዓለ ግምት ተዋህቦ ተቐዳዳማይ ከዓ ኔዘርላንዳዊ ማቲው ፎምፖይል እዩ ኣብዚ እውን ቢንያም ግርማይ ቀዳማይ ብምውፃእ ደጊሙ ኣብ መዛግብቲ ታሪኽ ሰፈረ ኣብ ጂሮ ዲ ኢጣልያ ናይ መድረኽ ዓወት ዝሓፈሰ ፈላሚ ጸሊም ኣፍሪቃዊ ድማ ኾነ እዚ ይኹን እምበር እቲ ናይ ዓወት ሻምፓንስ መቕረታ ኣይነበሮን ምኽንያቱ እዚ መስተንክር ኤርትራዊ ኣብ መድረኽ ሽልማት ደይቡ ነቲ ሻምፓን እናኸፈቶን ከሎ ወዝቢ መኽደኒኡ ንጸጋማይ ዓይኑ ሃሪምዋ ብሰሪ እዚ ከዓ ናብ ሆስፒታል ይውሰድ እሞ ብምኽሪ ሓካይም ነቲ ጅሮ ኸቋርጾ ይቕሰብ ብመንጽር ታሪኽ ናይ ተረኽቦ ሓደጋ መኽደን ሻምፓኝ ሃንደበታዊ ዕንቅፋት እዩ ንዑ ኣብ ኤውሮጳ እቲ ዝዓበየ ኽሳራ ስድርኡ ብፍላይ ድማ በዓልቲ ቤቱ ሳሌምን ጓሎም ሌላን ብኣካል ኣብ ጎኖም ዘይምህላውን እዩ ዋላ እኳ ኣብ ጂሮ ናይ መድረኽ ዓወት እንተረኸብኩ ምስቶም ኣዝየ ዘፍቅሮም ስድራይ ብሓባር ኮይነ ክጽምብሎን ክካፈሎም ስለ ዘይክእል ሙሉእ ብምሉእ ከስተማቕሮ ይክእልኒ ይብል ስለዚ ድማ እዩ ንሱ ብውሕዱ ኣብ ነፍሲ ወከፍ 3 ዋርሕ ሓንሳብ ናብ ዓዱ ዝምለስ ዝሓለፈ ሒደት ሰሙናት ምስ ስድርኡ ብሓባር ኣብ ኤርትራ ሕሊፍዎ ከማልኦን መስመር ከትሕዞ ዘለዎ ነገራት ስለ ዘሎን ግን ካብ ዝሓለፈ ሰንበት ጀሚሩ ናብ ኤውሮጳ ተመሊሱሎ ኣብ ውድድር ድዋርስ ዶርቭላንደርን ምስ ቮት ፋን ኤርትን ካልኦት ተቐዳደምትን ሓደጋ ስለ ዝጎነፎም እዚ ወቕቲ ጽድያ ብመጠኑ ዘኩይ ነይሩ ጂሮ ዲ ኢጣልያ ኣብ ቱሪን ኣብ ዝኽፈተሉ ቢንያም ኣብ መስርዕ ቅድድም ኩሉ እዩ ኣብ ዝመጽእ ክራማት ድማ ኣብ ቱር ዲ ፍራንስ ክቀዳደም እዩ እቲ ዛንታ ገና ኣይተፈጸመን እቲ ሕልሚ ከዓ ቀጻሊ እዩ ሰለስተ ኤርትራውያን ኦሎምፒካዊ ተቐዳዳማይ ኣሜሪካዊት ወርልድ ቱር ቲም ሊድል ትራክ ኣማኑኤል ገብረ እግዚኣብሔር ተቐዳዳማይ ቤልጂማዊት ወርልድ ቱር ቲም ኢንተርማሽዋንቲ ቢንያም ግርማይ ተቐዳዳማይ ካዛኪስታናዊት ወርልድ ቱር ቲም ኣስታና ሄኖክ ሙሉ ብርሃንን ዝሳተፍሉ ዘለው መበል 107 ውድድር ግራንድ ቱር ጂሮ ዲ ኢጣልያ ዝሓለፈ ቀዳም 4 ጉንበት 2024 ብዕሊ ነቒሉ 140 ኪሎ ሜትር ኣብ ዝተጓዕዘ ቀዳማይ መድረኽ ኣማኑኤል ገብረ እግዚኣብሔር ካብ መበል 10 ኪሎ ሜትራት ሒዙ መሻዱሻይ ርእሱ ቆሪጹ ብምኻድ ከምኡውን ድሒሩ ብጀካን ፈረንሳዊ ሊልያን ካልሜዣን ምስኡን ዝሃደሙ ተቐዳደምቲ ራሕሪሑ ብምኻድ ብሉፅ ፀወታ ኣንጸባሪቑ ፀወታ ክፍጸም 24 ኪሎ ሜትር ምስ ተረፎ ብዓባይ ጉጅለ ዝተዋሕጠ ኣማኑኤል ኣብቲ ዕለት ብዘርኣዮ መሳጢ ብቕዓትን ዘፍሰሶ ሃልክን ድማ ተዓዘብቲ ብዝሃቦ ድምፂ ህርኩት ተቐዳዳማይ ተሰሚው ንሽልማት በቂዑ ኣብ ዓቐብ ብዘወሃለሎ ነጥቢ እውን ኣብ ውድድር ማልያ ንጉስ ዓቐብ 20 ነጥቢ ካብ ዝሓዘ ሊልያን ካልሜዣን ብ10 ነጥቢ ድሒሩ ካልኣይ ደረጃ ሒዙ ኣብዚ መድረኽ ኮሎምቢያዊ ዮናታን ናርቫይዝ ጀርመናዊ ማክሲሚላን ሻኽማንን ስሎቬንያዊ ታደይ ፖጋቻርን ኣብ ኣጋመዛዘሚ ኣብ ዝነበረት ሓያል ዓቐብ ንብምልኦም መቐዳድምቶም ሓዲጎም ኣብ መፈጸምታ ዝወፅዑ ክኾኑ ከለዉ ሰለስቲኦም ኣብ ዘካየድዎ ቅድድም ሽኳ ከዓ ኣባል ክለብ ኤኖስ ናርቫይዝ ዕውት ኮይኑ
بولو الجزء أرحان زخونة تقدادماي نتوهاب روزاماليا كبحتا مخانو زلعالة جمس توهبو تقدادماي كلب حبرات إمارات عرب تادي بوغاتشار نمبزحت كتصابقو يخول يوم زبهالو ناي جزء تقدادمتي بعصر تخاليتات فليوم بمقتاون بتوسخ دما سالساي كوينو حنصاص بمرقاطو توسخي 4 نت بمقشش سلازرخبه دروني 14 كاليتات فلي كنصفلهم بقيعو أبز مخفت مدرخ هينوك مولو برهان مبل 43 أمانيل قبر اكزيابهير مبل 62 بينيام قرماي مبل 79 درجة حيزوم كردموم وديهم نتصبحيتو سنبت زغطسألة 261 كيلومتر شفنة كالاي مدرخ 11.8 كيلومتر أبز رحقاتو فتانا عقب مفتسامو بقزي نزوودا دورو تقدادمتي زربحي نيرو كموت إتناي زغقا تادي بوغاتشار نمتهالا لختو تانتينو نبينو تعزيرو بمخاد عود كوينو إسران شوعتن كاليتات دحيروم زمطو كولومبياوي فيليب مارتينيزن بريطانياوي جراين توماسن دما كالأين سالساين درجة حيزوم أبز علت هينوك مولو برهان مسوريات حقورتن ناي جزية تقدادمتن حبيرو كساب أغا موداتا بمكلاسون أب موداتا دما بحد دقيقن إسرا كاليتاتن تراي تبليتو مبل 10 شعاتو خينو أم معرف مسمر بمبصحون كابتت بيتوت أزخوننا أدا زمتو ترئيو نيرو أبز مدرخ أمانيل قبر اكزيابهير مبل 75 بينيام قرماي مبل 223 تارتا تسريعهم نبيج أماليا بسنبت كابعود قداماي مدرخ يوناتان نارفايز تركب تادي بوكاجار كالاين سالساين كوينوم سعبوزلو تقدادماي إنوس توماس جراينتن أبال كلب بورا فيليب مارتينيزن دروب 45 كاليتات مريحو وميركب كساب استوديو زأتنالو وطئيتو كان تزيبت حنا جيرودي إيطاليا تمالسوني 266 كيلومتر بزرحقاتو سالساي مدرخ قاتسيلو زوعالة كخون انكلو لو مدبما 290 كيلومتر بمقعاز ربعي مدرخ كالسلاسليو إذا كلت مدرخات بقول قولاب استعبل لقرص مريت زكايد بمخانو نكن بينيام قرمايز أمسلو كيلاتات شكات قدادمتي زممئيو كالاي اجري قد انفرق فتصامي شامبيونس ليج اوروبا لو من صباحن كسالتيو بتوطي زولو مرحا قبر مسرت لو مساعات 10 مشت اب قداماي اجري بكلب بوريسيا دورتموند 1-0 ترتي نبرت فرنساويت كلب باريس سان جيرمان نزوت ايتنا بربحا قيرا نافصامي نمبصح اب استاديوم بارك دي برانسيس نجرمناويت مقاتمتا كتتانا قدايا صباح ربع عبت مساسال ساعات دما اب قداماي ركب كلتا بخلتا تفلالين زنبرا جرمناويت كلب باير مونيكن اسبانياويت كلب ريال مدريدن 5-5 ميتاويت نافصامي ناي محلاف عدل حيزن تعودتي نمنصار اب استاديوم سانتياغو برنابو اسبانيا كتصاوتاين دحر صباح حموس ساعات 10 مشت اب زكايد كالا اجر وددر فرق فصامي ليج اوروبا خا اب قدامه يركب حدا بحدا مع رزوصا ايطالياويت كلب اتلانتا فرنساويت كلب مارسين اب استاديوم بيرغام ايطاليا اب قدامه اجري ناب ايطاليا توغعيزا 2-0 استعوتت اب زعمت زي اب زخونه يخون صوتا كيتسعرت تغعزلا جرمناويت كلب باير ليفركوزن دما اب ميدآ باي ارينا مس كلب روما كتتصاوتيا كبرات تخطاتلتنا نلوم سولست سناديو زنبرة سوموناوي مدب سبورت أبستزازي مولو زمت سومون بخال استفلت حستوك سام نرخب نخلنا ببزلنايو سلام انت عنان